جيل ڀريو تحريڪ دوران لاهور ۾ گرفتاري ڏيندڙ پي ٽي آء اڳواڻن کي پنجاب جي مختلف جيلن ۾ منتقل ڪيو ويو ۽ شاهه محمود قريشي کي اٽڪ ۽ اسد عمر کي راجن پور جيل منتقل ڪيو ويو. لاهور ۾ گرفتاري ڏيندڙ اڳواڻن ۽ ڪارڪنن مان 24 کي ڊسٽرڪٽ جيل لاء 24 کي بکر ۽ 25 کي راجن پور جيل ۾ منتقل ڪيو ويو. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي. سب سي اڇي سروس، بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي. هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 WhatsApp 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.